اے درگت ءَ مئے گوما ہمراہداری کنگیں کیچ ءِ بیورو چیف ماجد صمد۔ جی ماجد، مارا بگوش کہ زانگ بوتگ کہ کیا جتگاں و ایشاں نام کئے؟ جی، اے ردا انگتا زانگ نہ بوتگ کہ اے کیا جتگاں، چونکہ اے ویل بوتا تربت ءِ دمگ چہ سر کراس ءَ کہ ناشناسیں پرپٹ سوارانی نشانگی تیرگواری ءِ سوب ءَ چہ تیر لگگ ءِ سوب ءَ نور الہی ولد ابوبکر و استاد نعیم اے بیران بوتگاں و اشانی لاش پدا ٹیچنگ اسپتال تربت ءَ سر کنگ بوتگاں و ڈاکٹراں بیران بوگ ءِ تصدیق کتا۔ پولیس گوشگا انت کہ اے بیران بوتگیں مردمانی پجار چو اے وڑا بوتگ کہ یکے نام ءَ نور الہی و دومی ءَ استاد نعیم ایں، دوئیں بنیاد ءَ کراچی ءِ جاہ منند اَں۔ و اشانی توکا نور الہی کراچی ءِ دمگ قیوم آباد ءِ جاہ منندیں و استاد نعیم کراچی ءِ دمگ محمود آباد ءِ جاہ منندیں۔ و اے دوئیں چہ سر کراس ءَ کوش کہ گاڑی شودگ ءِ یک سروسے ءَ کارا بوتگاں۔ اے دوئیں مردم کہ تیر آماچ کنگ بوتگاں، پرپٹ سواراں دوئیں بیران بوتگاں۔ و اے دوئینانی کیسگ ءَ بندات ءَ کہ شناختی کارڈ نہ بوتگ، پمیشکا بندات ءَ اشانی پجار نہ بوتگ، تو پولیس گیشیں پٹ ءُ پول کنگ ءَ ایں۔ جی۔ باز باز منتوار ماجد۔